السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کرنے ہیں دوستو تساں ٹھیک ہوسو۔ اساں کرنے ہیں اڄ دا ولاگ شروع۔ اڄ ہے 2022 دا پہلی ݙینہوار، 1 تاریخ، پہلی تاریخ، پہلا مہینہ 2022۔ اڄ دا ولاگ کرنے ہیں شروع۔ اساں آئے ودے ہیں اڄ دریائے سندھ دے اتے، اتھاں بݨیندا پیا ہک بن۔ تے او بن بݨدے پئن، اتھاں ہک وچ چھتا ٹپدا ہے، جیکوں سرائیکی اچ چھوٹا دریا وی آہدن، دریائے سندھ جو جیڑھا نکلدا پیا ہوندے، اوندی شاخ آہدن، اور یا اوکوں کئی زبان اچ چھتا آہدن۔ ہر کہیں دی اپݨی اپݨی زبان ہے، سرائیکی زبان اچ ݙو ترے ناواں نال ایکوں سݙا ویندے۔ اساں آئے ودے ہیں بالکل دریائے سندھ دے اتے، اوندے نالوں نکلدا پئے ہک چھتا، اتھاں بݨدے پئن بن۔ او بن ایں بݨدے پئن کہ ٻیٹ ہن تے دریا توں پار ہے پیا موضع الاݨی، الاݨی دے وچ ہے پیا 3800 کلہ ڳنا، 3800 ایکڑ ڳنا ہے پیا۔ تے ہݨ دریا ݙٹھے وے سکا ہے، تھوڑا تھوڑا پاݨی پئے تھیا۔ ایندے وچ بݨسن بن ایں جا دے اتے، او تھوڑے اڳاں کر کے تے اتھوں کریسن، او گݙیاں لنگھیسن، ولا لنگھیسن ڳنا، اڳاں مل تے ݙیسن۔ ہݨ موسم آ ڳئے، تاں واسطے اساں آئے ودے ہیں شکار کیتے۔ بن ٻدھیسن تے بھئی مچھی لڳسی۔ اے سامݨے ہی گݙی پھسی پئی ہے، اے سامݨے چکڑ دے وچ اے کڈھدے پئن۔ تے اساں ویندے ہیں، تہاکوں ݙکھیندے ہیں ایندی ویڈیو بھی اے کیویں پھسی ہے۔ اے ریڑھا ایندے پچھوں ہے۔ تاں اساں جوں ہی بن بݨسن، بن دی ویڈیو وی تہاکوں ݙکھیسوں کہ کیویں دریا توں بن بݨدے پئن، کیا سسٹم ہے، کیا ماحول ہے۔ ساݙے نال ہی رہسو۔ سب توں پہلے کر گھنو ساݙی ویڈیو کوں سبسکرائب۔ سبسکرائب توں بعد بیل آئیکن کوں ضرور دبیسو تاکہ ہر آوݨ والی نئی ویڈیو تہاݙے کول ضرور پہنچے۔ اے دریا سندھ دا نظارہ ݙیکھ گھنو، توڑ تک سارا دریا سندھ نظر آندا پئے۔ تے سامݨے گݙیاں نظر آسن، ہݨے تہاکوں ݙکھینے ہیں۔ او پرلی سائیڈ تے گݙیاں کھڑیاں تھیاں، اساں انہیں ویندے پئے ہیں، ہݨے تہاکوں ݙکھینے ہیں، اساں انہیں روانہ تھئے وینے ہیں۔ ساݙے نال رہسو۔ ٹائر یکا تلے لہہ ڳئے، تلوں حصہ لڳ ڳئے اصل تے۔ مسئلہ اے بݨے۔ کوئی کجا کونی پیا، کوندرا موندرا ایندے تلوں سٹو نہ تاں۔ کوندر ڳول کے نا ایندے تلوں سٹ گھتو۔ چلو ایندے اڳوں کجھ آویس نا ٻوٹا ݙو کوندر دا۔ ایندے پیر تھوڑی۔ آندیاں تاں پئن گݙیاں۔ چوکھے گٹو کھاد دے چا کے پہلے چکر تے۔ کݨک ہن تے۔ اچھا، اچھا۔ کوندر آوݨ ݙیو، کوندر آوݨ ݙیو، ڄݨا کوندر چائی آندے۔ کوندر دے اڳوں سٹو۔ چھوہر ݙسیندے پئن کہ ایں تے 3800 کلہ ڳنا کھڑے۔ ایں حساب نال انہاں کوں بڑی دیر لڳسی بن بݨدے، ݙیکھ تاں سہی۔ انوں ہی 15، 20 گݙیاں انوں ہی کھڑیاں تھیاں۔ ڄال پچھوں آندیاں ودیاں۔ اے صحیح ہو کیتی، پر انہاں کوں مٹی ملدی پئی اتوں حالے۔ اے چنڳا ہیٹھاں ترٹی ویندن۔ کیڑھے؟ ایں سائیڈ والے، انہاں کوں مٹی صحیح ملدی پئی، انہاں کوں مٹی صحیح نہیں ملدی پئی حالے۔ او ݙیکھ، کتنا دا توڑ ڳیا۔ پر او کشتی والے میرے کول لڳدا کوئی اے شکاری ہے نا۔ او تاں لڳدی کشتی، او نہیں بڑا فرق ہے۔ شکاریاں دا ہو ڳیا۔ ہاں، اے شکاری ہوسن، شکاری اے ڈھیر ہے، بن بݨدے پئن نا بھئی، مچھی لڳدی ہر سال، پچھلے سال ہی ٻہوں لڳی ہے مچھی۔ اے ݙیکھو سئیاں، گݙیاں ساریاں دے آیاں کھڑن، اساں بالکل ہݨ انہاں دے قریب پہنچ ڳئے ہیں سارے۔ تہاکوں ݙکھینے اتنیاں گݙیاں آیاں کھڑیاں ساریاں، اے ٻن ٻدھݨ کیتے آئن۔ اور اے کجھ بندے ہن، اے کم از کم کوئی 2000، 1500 ڳٹو گھن آئن، جیڑھے ݙیکھو سامݨے گھدی ٻیٹھن۔ اے ڳٹواں کوں بھر کے تلے سٹیسن پاݨی دے اڳوں، ولا اتوں مٹی سٹیسن، اے ٻن پکا تھیسی نا، ایویں پاݨی لوڑھی ویندا مٹی کوں خالی کوں۔ تاں اے اڳاں ڄلدے پئے ہیں، تہاکوں سارا ݙکھینے ہیں۔ او ٻن ٻندے پن سارا۔ پرلی سائیڈ تے وی کم از کم 30، 35 گݙیاں ہن پیاں، ایں سائیڈ تے وی 30، 35 گݙیاں ہن، 70، 75 گݙی ہے تقریباً جیڑھی ٻن ٻندی ودی ہے۔ تے اے تہاکوں ݙکھینے ہیں اڳاں ڄل کے اساں بالکل دریائے سندھ دی کندھی دے اتے اور گݙیاں دے بالکل قریب آئے کھڑے ہیں۔ تہاکوں ݙکھینے ہیں سارا کہ کیویں او ٻن ٻندن اور ہر سال ٻندن۔ کوئی پہلے واری ہے نا، کیونکہ ایݙے 3800 کلہ ڳنا ہے، تہاکوں پہلے ݙسایا ہے۔ تاں او سارا رستہ بݨیندے پن، کیونکہ غریب عوام ہے، محنت کیتی پئی ہے۔ تاں ولا بھی چلو اپݨی محنت جیڑھی کیتی پئی، او سجائی تھیوے انہاں دی۔ پیسے خرچ کیتے نے تاں آخر ڳنا ویچݨا بھی ہے۔ اے سئیاں ٻن تے گݙیاں بالکل شروع تھیاں کھڑیاں نے، ڄلدے پئے ہیں۔ کجھ پرلے پاسوں، کجھ اورلے پاسوں۔ مولوی دا ساہ مالا چنڳا ہے۔ پتہ نہیں۔ مچھی ہے وچ۔ مچھی نال ہی ٻاڑ آئی، مولوی تاں پیا یو۔ ݙبھرا نہیں۔ مولوی دی بابا ٹٻی سجائی تھئی ہے۔ ٹٻی سجائی تھئی جی۔ ہاں۔ کہ کنے جیڑھا پہلے پاݨی گھتے نا، او سجایا تھئی۔ ہاں۔ چھڑواویساں۔ ادھے کلو توں زیادہ ہے۔ موسم دی مچھی جو۔ اچھا۔ سٹ ماری تے جالے کوں بلیڈ۔ پاوس ڳٹو ہی پاوس ڄݨے کوں۔ ونڄݨ نہ ݙے ڄݨے کوں۔